عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ اے گل زمین ءِ بہشت آکیں، اے ہون لوٹی چہ کل بلوچا۔ اے گل زمین ءِ محبت کے، اے گل زمین ءِ۔ السلام علیکم گل چاروکاں، من شمئے ہوسٹ جمال امید، شما چارگے عبداللہ امام یوٹیوب چینل ءَ۔ مرچی ما درکپتگیں کلبرا سیسو گوردگ شکارا۔ بیائے گوں ما ہمراہداری بکنے۔ چارے شکار مئے کامیاب بی یا نا، دیم ترا گندیں۔ ہرچی جنیں شمارا پیش داریں انشاءاللہ۔ سہیل ءَ بینگی دیست چارگانے، بارے سہیل بچارے۔ بینگ من دیست، بلے بینگ وڑ پہ من گندگا مگس جلدی پاد آئیگا، من زاناں شی مانی۔ اچھا، مان است۔ او۔ مگس کہ بینگا کہ مان بی مگس بے یلہ نہ دائیں، جلدی پاد آئیگا۔ تئی تجربہ لو سک باز ایں، گڑا برے نہ بے واد بی۔ شی مانی۔ ہلائی جوڑا۔ پارٹی بھائی، اشتگاڑی تو کو ٹینٹ شکارا۔ جمال عالم دے، مرگ جتا؟ مرگ ما جتا، کم شروع کتا چار پنچ دانگا۔ اچھا، نوکی شروعات ہے، ہاں؟ مرگ کجا ایر چیرا آئیے۔ واللہ بھائی، سیسگے جتا وا۔ ویڈیو بچکا نا مسئلہ ہی بھائی۔ شکار مئے پوریں، مئے مرگاں۔ چیچ کو سوئے؟ لڑینتا، لڑینتا پارٹی ءَ 25 دانہ لڑینتا۔ چیچیاں؟ سیسی گوردگ مکس۔ سیسی گوردگ نشان پاچیں دا، ننے پچنے۔ ماشاءاللہ۔ چیچی اڑکنے کڑائی؟ اعظم کلبری لڑینتا مرچی۔ کڑائی اڑکنے پچنے ہو۔ پچنے انشاءاللہ۔ پارٹی ہمشی گپ پڑی سیسی گوردگ جتا۔ پوسٹ کیمرہ۔ آؤ۔ پاچگاں پارٹی بھائی۔ گپڑی سیسی جتا ہمشی، 20 دانگ باں۔ شانی پاچگاں پدا تقریباً گیشترین پاچاں اشکرن سرا۔ لاتی کڑائی کنی۔ ہاں، پاچی شما مرگ پات کاوڑا۔ مرگ ما ہمشی پاتگانی، یکی پرانی ورا ٹائنگائیں۔ ہاں نا، عبداللہ بلوچ تو پاچی۔ کڑائی مرچی مئے جمال بنانی گورداگ جتا، سیسی ہما۔ سیسی ہم پچیں، پچیں ما شکن جنے اشکرن سرا پچنے۔ اچھا، صحیح ہے۔ سرا وتی ٹکانہ سرا مولائیں۔ جمال ہے، مئے جمال امید ہیں۔ کڑائی تیاری واسطہ تیاری کنگائیں۔ جالو گڑا مرچگیں کڑائی گورداگ اشتور بی۔ ہمیں چکا لانکوکا ہوتی بی، کسا مردم شام۔ دیگہ زیادہ دست تک برے۔ چدو پیسر تو گورداگ کڑائی اڑ کتا؟ بس سک باز رندا۔ گورداگ اڑ کتا۔ منا نہ لگی۔ مرچی شکار کتا، چچ مرگاں مرچگیں؟ عادل جان، مرگ مئے مرچی 25 مرگاں، پنچ دانہ گورداگاں و 20 دانہ سیسیگاں۔ گورداگ زیادہ نیست، ما ترے ترے درو سیسی گتاں، سیسی ما جتاں۔ او شکاری کے کے بتگاں؟ شکاری مئے محمد اعظم بتا و جمال امید چہ گومازی ہمارا گون بتا۔ اچھا، جمال بتا، ہاں؟ جمال چنوک بتا۔ گڑا شکاری ٹینٹ بتگاں مرچی۔ گڑا مرگ مزن ایں نا، انگت کسان ایں؟ مرگ مکس ایں، ما بلے چون ایں، مزنیں نہ جت، کسانیں نہ جتگاں۔ مزنیں جتگاں۔ مولت پرانی کا اڑ کنگا تو پرانی اندازہ چیچ منٹ بعد پہ تیار بی تو آسا بکنے؟ 25، 20 منٹ۔ اچھا، 20 منٹ، 25 منٹ تیار بی، ہاں۔ واللہ بھائی، پرانی کا تیار کنگا یہ۔ مرگ ہمشہ مان کن کڑائی توکا۔ چیچ منٹ بعد کڑائی تیار کنے؟ 40 منٹ تیار بی۔ من زیادہ کا 10 منٹ یہ مشکل نہیں، 5 منٹ لگی۔ اچھا، اچھا۔ عبداللہ بلوچ، سیسیگاں تو چی مان کنگا ئے؟ سیسیگا محمد اعظم اناردانہ مان کنگا ئے، بزاری مان کنگا ئے، سک وش با۔ اے بزن بزار مزار اندر مکس ہاں۔ اے وہ اپسکان فارمولا ہیں۔ ہاں، اچھا۔ کومازی نیمگا اے فارمولا نیست ہیں۔ اچھا۔ ہمیں کوک جمال امید صاحب کڑائی بنائے گا ہیں، پردہ کڑائی بنگا ہیں۔ کہ نیو مغرب ما شاپ کپتگیں۔ ما شپ کپتگیں، ما سبارک کنیں، بلے سبارک چوکہ نبی ما لیٹ بیتیں، شپا شاما ورنیں۔ باقی ہمشی شما سسٹم مسٹم میں چارتگاں، ادا میں شیکا منگایاں، ادا میں پرانی منگایاں۔ بس کن سہیل، بس کن۔ یہ واجہ مولا نصرت اللہ میں پرانی بنایا تھا۔ پرانی بیچارے بس۔ مولا نصرت اللہ۔ پرانی گوشتی۔ اے مولا نصرت اللہ میں پرانی بنائیں تا۔ مولا، وہ نرم میں پرانی کے؟ اے بسکوٹ، بسکوٹ۔ سک وش بنتا۔ ای واجہ میں مرگ اشکرن سرا۔ شیکاں پچگاں تشن توکا ماختا اناردانگ۔ پدا گپتا دپ توکا۔ سیک میت سسٹم درو ماختا۔ درستیں بزار سسٹم ماختا، ہاں۔ استاد محمد اعظمی شپت بنائیں گائیں۔ اعظم کلبری، واجہ اپسکان ہیں۔ چی بگری ظاہر کن، ورگ چوٹ تو ظاہر با۔ چی؟ کڑائی؟ مرچی؟ مرچی۔